ماریا۔ اردو زبان دیاں دو سطراں حسین دی دھی دے ݙکھ اچ پسند ہے۔ تے بی بی آہدی ہے، بابا میں دوڑ تے اونٹوں سے گری۔ ہائے ہائے۔ سمجھ ڳئے نا؟ تھوڑی ہائے ہائے۔ میں روݨ والی شکل بݨا لو، جیڑھا رو نہ سڳے روݨ والی شکل بݨاوے۔ میں دوڑ تے اونٹوں سے کئی بار گری ہوں، مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا۔ اللہ تیرا ماتم قبول فرماوے۔ میں دوڑ تے اونٹوں سے کئی کئی بار گری ہوں، مارا ہے مجھے شمر نے۔ پہنچی کربلا توں شام، پھر شام دے بعد وچ ہک سطر ہور سݨ لو۔ شام دے ٻاہر کھلو کے نا، ہائے۔ تے ہولے ہولے سجاد نوں پئی آہدی، سجاد، وے میرا جڳ دا بادشاہ بھرا۔ ہائے۔ سجاد، بھیݨاں تکلیف اچ ہون، بھراواں نہیں ݙسدا۔ لیکن تکلیف ودھ جاوے نا، بھراواں توں بغیر لبھدا کوئی نہیں۔ سجاد، توں میرا بھرا ہے۔ میں ڄاݨدی ہاں تینوں موت بابے دی کھا ڳئی۔ لیکن ہک ڳل میں تیرے نال کرݨ لڳی ہاں، ہو سڳدے کہ پڑھݨ دی لوڑ نہ پوے۔ سجاد آکھاں؟ سجاد فرمایا، ہاں میری بھیݨ۔ بی بی آہدی، شمر نوں پچھ، قافلے اچ ٻچے ہور وی ہن؟ قافلے اچ ٻچے ہور وی ہن؟ تیری ہائے آ جاوے۔ سجاد، اگر میں نظر نہ آواں، پہلے مینوں لبھدن، پھر مینوں ماردن۔ انہاں نوں پچھ تاں سہی مینوں مارݨ دی وجہ۔ امام فرمایا، شمر کمینہ، میری بھیݨ پئی آہدی ہے مارݨ دی وجہ۔ بڑے آرام نال ڳل سمجھا رہے ہیں، آہدے ان تے نہیں ماردا۔ امام فرمایا، میری بھیݨ پئی آہدی ہے، میرے سامݨے توں مارے۔ آہدے اینوں نہیں ماردا، میں تیرے بابے نوں مارنا۔ امام فرمایا، کیویں؟ آہدے کربلا دے میدان وچ میں 13 ضرباں ماریاں، تیرے بابے اف نہیں کیتی، تے جدوں تیری بھیݨ آئی ہے نا، تے ہک ہتھ نال ایہدے دوویں ہتھ نپے، تے دوسرے ہتھ نال میں ہکو تماچا ماریا، تے جیڑھا 13 ضرباں تے نہیں تڑپیا، ہکو تماچے تے آ کے آہدے، عباس میری دھی چھڑا لے۔ کرلا کے روݨی میں جنازے تے بہن ہوندے۔ عباس نے میری دھی نوں مریندا ہے۔ اتھے مینوں اندازہ ہویا، اینوں 13 ضرباں دا کوئی ارمان نہیں۔ جتنا ارمان ہے، صرف دھی دے مری۔ ہائے۔ شام دے بازار وچ رش ودھ ڳیا۔ رش وچ انہاں حسین دی دھی نوں ماریا۔ سجاد دے کول آ کے پہلے سر کڈل ہر آرام نال پیا۔ مطلب کوئی آکھے جلدی کر ڳیا ہے۔ ہر جملے دے بعد رکدا، توں سہی کڈھدا، میں پھر جملہ۔ سجاد نوں پئی آہدی، سجاد، جدوں اے ماردن، ہائے۔ اکھاں بند کیوں کراں؟ ہائے ہائے۔ امام فرمایا، متاں بابے نوں آکھیں، بھرا ویندا رہیا، مینوں چھڑایا۔ میں ڄاݨدی ہاں۔ امام فرمایا، متاں بابے نوں آکھیں، سجاد ویندا رہیا، مینوں چھڑایا نہیں۔ آہدی نہیں، میں سجاد کوئی گلہ نہ کرساں۔ میں ڄاݨدی ہاں تینوں شام کھا ڳئی۔ پھر شام دے زندان وچ پہنچ کے ساری تفصیل اتھے وی چھوڑ ݙتی۔ وکھرے وکھرے ݙیہاڑے، وکھرے وکھرے شہر وچ حسین دی دھی دا جنازہ برآمد ہوندا ہے۔ تیرے اس اسلام آباد پہاڑ تے اکثر 29 محرم حسین دی دھی دا جنازہ برآمد ہوندا ہے۔ اکثر ایریے دے وچ جتی روڈ جتنا ہے، اتھے 13 صفر۔ جھنگ دے ایریے، بھائی ملین عباس میری گواہی ݙیسن، 5 ربیع الاول زیادہ حسین دی دھی دا جنازہ برآمد۔ لیکن جیڑھا پوری دنیا چ زیادہ ہے، او 13 صفر۔ چلو، 13 صفر ہی شروع کردے ہاں۔ 13 صفر توں ہک جملہ آکھ ݙیناں۔ 13 صفر دا دن چڑھیا، حسین دی دھی دے ویݨ بدل ڳئے۔ میں جھولی چا کے منگداں، بی بی انہاں نوں ہائے دی توفیق ݙیویں، میں تیرا پہلا لفظ آکھیا۔ اڄ حسین دی دھی دے ویݨ بدلے، اور صرف ویݨ نہیں بدلے، اے ہک ہتھ اتھے، دوسرے ہتھ نال زندان دی دیوار نال آسرا لے کے ٹر رہی ہے۔ آسمان دے پاسے ویکھ کے آہدی، اللہ تینوں میری دادی دیاں ترٹیاں پسلیاں دا واسطہ۔ اللہ اڄ مینوں میرا بابا ملا۔ اسلام آباد آلیا، حسین دی دھی دا ویݨ مکا۔ ایݙا وݙا واسطہ۔ ہاں جی، ایݙا وݙا مقصود واسطہ بھائی، ایݙا وݙا واسطہ۔ شام ہلݨ لڳ پئی۔ طاہر بن عبداللہ سپاہی ہے جیڑھا شبیر دے سر دا پہرا ݙے رہے۔ طاہر آہدا جیویں حسین دی دھی دا ویݨ مکا، تالا ترٹ ڳیا صندوق دا۔ حسین دے سر پرواز کیتی۔ چھت تھک تاں نہیں ڳئے جی، پہلا ویݨ کرݨا۔ حسین دے سر پرواز کیتی، چھت نال جا کے حسین دا سر رک ڳیا۔ ہائے۔ اور حسین دے منہ چوں آواز پئی ہوندی ہے، معصومہ، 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 تینوں کیں ماریا ہے؟ معصومہ، تینوں کیں ماریا ہے؟ آہدے بس حسین دی دھی دے ویݨ اور بابے دا جواب، میں ݙر ڳیا، میں دوڑ کے کمینے نوں آکھیا، جتنی جلدی ہو سکدا ہے دھی نوں پیو ملا۔ بس میرے امام نوں بلا کے آہدے، روندی کون ہے؟ فرمایا، کوئی ہک روندی ہے۔ ہائے۔ بھرا والی بھرا نوں، بابے والی بابے نوں، وارث والی وارث نوں۔ آہدے، جیڑھی بابا بابا کر کے روندی ہے؟ آہدے، میں غریب دی بھیݨ ہے۔ نواں شیعہ نہیں جیڑھا ماں دی گود چوں شیعہ لفظ سمجھے گا تو آہدے، چپ کرا، سید آہدے بابے دا سر ݙے تے نہیں روندی۔ آہدے، کوئی گارنٹی؟ سید آہدے، نہ ہوسی تے نہ۔ اسے ہائے دے انتظار ہئی تے میں پہلے ویݨ کراں۔ سپاہی آہدے، جا حسین دا سر لے آ۔ پتہ نہیں اس کس انداز نال شبیر دا سر لے آندا۔ بس اشارہ کردا، تینوں سمجھ آ جائے گی۔ ہک ہتھ نال حسین دا سر آیا۔ ہائے۔ اتھے پتر کھڑا ہئی، اتھوں ہتھ ودھا کے ظفر بھائی پیا آہدا ہے، تینوں کیڑھا پتہ اینوں کیں چاڑھا ہے؟ ہائے۔ ہک وال ٹٹدا ہے، ایندی ماں سارا سارا دن روندی۔ ویندے میں بابے دا سر چاواں، بس ہک ادھے منٹ بعد میں پہلا ویݨ کرݨ لڳا، پھر اندازہ ہوئے گا میں کتنا پڑھاں۔ اے اتھے بابے دا سر، اے اتھوں عبا دا دامن نپ کے چہرے توں دھوڑ صاف کر کے آہدا، بابا، او میرا جڳ دا بادشاہ بابا۔ تھوڑی آواز زیادہ کرنا جی، پہلا ویݨ کریے۔ او میرا کسے نوں کجھ نہ آکھݨ والا بابا، او میرا جنت دا سردار بابا۔ ہک واری اکھاں کھول، بڑی مشکل حسین اکھاں کھولیاں۔ ہائے۔ جیڑھے ٻیٹھے عزادار، کیوں رت اور ریت ڄمی ہوئی ہئی۔ انج کر کے ویکھیا، سجاد ہے؟ ہاں بابا۔ سجاد، تیری داڑھی چٹی ہو ڳئی۔ سجاد، تیری کمر جھک ڳئی۔ بابا، داڑھی تے تہاݙی وی چٹی ہے نا۔ سجاد، میں اکبر چایا، میں اصغر چایا، میں قاسم چنیا۔ آہدے، بابا، کربلا دے میدان پتر چاݨا سوکھا؟ اکھاں کھول میرے پاسے ویکھ، ݙٹھی ماں ٹردی، بدمعاشاں وچ آ ڳئیاں اکھیاں رنگاں۔